اربع انواع من الجامعات: international، خاصه، حكوميه، و GLU، government linked university. الجامعات الخاصة معروفة والجامعات الحكومية معروفه. ال GLU وال international ايش هم؟ جامعات ال GLU هي جامعات مملوكة من قبل الحكومة ولكن يتم ادارتها من قبل شركات خاصه. جامعات ال international فهي جامعات بريطانيه، استراليه او غيرها موجودة لها فروع في ماليزيا. ايش اللي يهمك انت من الفروقات هذه ما بين الجامعات؟ الجامعات الخاصة مش دائما بالضرورة تكون اسعارها غالية، والجامعات الحكومية مش دائما بالضرورة تكون اسعارها رخيصه. جامعات ال GLU صحيح انها جامعات مملوكة من قبل الحكومة، ولكن لانها مداره من قبل شركات خاصة الحرم الجامعي والحياة الطلابيه تكون نوعا ما زي الجامعات الخاصه. اما الجامعات ال international فهي دائما جامعات متميزة لانها جامعات تكون على مستوى جدا عالي في بريطانيا واستراليا وغيرها من الدول. والدراسة في الجامعات هذه يؤهلك انك تدرس جزء من فترة الدراسة في ماليزيا والجزء الاخر في بريطانيا واستراليا او الدولة الام. في جامعات خاصة عندهم اتفاقيات مع جامعات اخرى في هذه الدول زي بريطانيا، ويقدمون نفس ال program هذا بانك تدرس جزء هنا وجزء هناك. ولكن الجامعات ال international بتكون افضل لانه هي الجامعة نفسها يكون فرعها موجود في ماليزيا. على فكرة نحن الان موجودين في ماليزيا، ولكن المنطقة اللي وراي هذه مش ماليزيا. حذر في الكومنتات. هذه كل المعلومات اللي ممكن تعرفها وبتساعدك تختار الجامعة المناسبة لك.